سلام الله عليكم أعزائي تلاميذ سنة ثانية متوسط. أهلا وسهلا بكم معي من جديد لنواصل شرح دروس الكتاب المدرسي. أعزائي زوار القناة الجدد، أهلا وسهلا بكم معي إخوتي، شرفتوني ونورتوني في القناة. ما تنساش من فضلكم دعم القناة، الضغط على زر الاشتراك وكذلك تفعيل الجرس والضغط على زر الجام حتى يصلكم جديد الدروس إن شاء الله. اليوم تابعوا معي أحبتي صفحة رقم 99. رايحين نقراو هذا النص اللي راهو امامنا. لو ماتر اي لو سكوربيون، يعني الرجل الحكيم والعقرب. Un maître vit un scorpion en train de se noyer. Il décida aussitôt de le tirer de l'eau. كان هناك رجل حكيم رأى عقرب يعني يغرق، فقرر أنه يجذبه من الماء أو ينقذه يعني من الماء. Une fois sauvé, le scorpion lui piqua le doigt. وعندما أنقذه العقرب لسعه في أصبعه، يعني العقرب هذه قرصت الرجل من يده. De douleur, l'homme lâcha l'animal et retomba à l'eau. يعني من شدة الألم الرجل ترك الحيوان يعني عاود سقط في الماء وسقط من جديد في الماء. Le voyant encore en danger, il tenta de le sauver. وعندما رآه يعني يواجه الخطر مرة أخرى حاول إنقاذه. Mais dès qu'il mit la main, le scorpion le piqua de nouveau. ولكن عندما وضع يده العقرب لسعه مرة أخرى. Un passant témoin de la scène s'approcha du maître et lui dit. وكان هناك أحد المرة، يعني شخص كان فايت من تم وكان يشاهد المشهد، اقترب من الرجل الحكيم وقال له: Excusez-moi monsieur, mais pourquoi insistez-vous à sauver cette bête ingrate? قال له: اعذرني سيدي، ولكن لماذا أنت تحاول أو insister يعني insister ça veut dire يعني يبقى يحاول ويحاول. voilà. لماذا تبقى تحاول إنقاذ هذا الحيوان الناكر للجميل؟ Voilà. Vous voyez bien qu'elle vous pique à chaque fois que vous la sauvez. أنت ترى جيدا أنه يلسعك في كل مرة أنت تحاول فيها إنقاذه. La nature du scorpion est de piquer. La mienne est d'aider. Répondit calmement l'homme sage. يعني طبيعة العقرب هي اللسع وطبيعتي أنا المساعدة. أجاب الرجل الحكيم بكل هدوء. Il saisit alors une feuille et tira le scorpion hors de l'eau, le délivrant ainsi d'une noyade certaine. وأمسك يعني بورقة، يعني ورقة شجرة، وأنقذ بها العقرب من الماء ويعني وأنقذه من غرق محتم. Puis s'adressant de nouveau au jeune homme, posément il continua. ثم توجه بالكلام مرة أخرى إلى الرجل الشاب وبكل هدوء أكمل. Quelle que soit la situation, on prend des précautions sans changer de nature. مهما كان الوضع ومهما كانت الظروف، يعني الإنسان يأخذ احتياطاته وبدون أن يغير من طبيعته. يعني الإنسان يقدم الأسباب ولكن بدون أن يغير من طبيعته الطيبة. Il est vrai que beaucoup de gens oublient vite le bien qu'on leur fait. Il y a même ceux qui nous font du mal. Voilà. يعني صحيح أنه يوجد الكثير من الأشخاص ينسون
بسرعة الخير الذي نقدمه لهم، ولكن يعني il y a même ويوجد كذلك أشخاص يعني يؤذوننا. mais ce n'est pas pour autant qu'on doit changer notre façon d'être. ولكن هذا الشيء ما يخليناش يعني باش نغيروا من طبيعتنا. voilà la façon d'être هي طبيعة الإنسان. gardons notre nature où que nous soyons, ne cessons pas de faire le bien. يعني لنحتفظ بطبيعتنا أو لنكن كما نحن وأينما نكون بدون أن نتوقف عن فعل الخير. voilà هذا هو معنى هذا القصة. Le maître et le scorpion fable d'Orient. يعني هذا عنوان القصة وهي مأخوذة من القصص الخرافية الخاصة بالمشرق يعني. voilà j'espère que c'est bien clair. يعني هذا النص هو الإنسان طبيعته خير، يعني الإنسان يحب يدير الخير، والإنسان ما لازمش عليه يغير من طبيعته مهما كانت الظروف. يعني الإنسان يحاول يتأقلم مع الظروف، يحاول يتأقلم مع هذوك الأشخاص حتى يكونوا سيئين، ولكن بدون أن يغير من طبيعته. نواصل هنا أحبتي الأسئلة يعني باش نزيدوا نفهموا أكثر النص. Je comprends et je dis يعني أفهم وأقول. Question numéro 1. Que tente de faire l'homme sage؟ هذا السؤال معناته واش كان يحاول، ماذا يحاول الرجل الحكيم فعله؟ كما شفنا هو كان يحاول إنقاذ العقرب من الغرق. فوالا شوفوا معايا الأجوبة هنا راهي مكتوبة، عشاك فوا راح نخلي لكم يعني الإجابة باش تكون سهلة عليكم. numéro 1. il tente de sauver le scorpion de la noyade. هو يحاول إنقاذ العقرب من الغرق. la noyade هي الغرق. حاولوا أحبتي كل ما نقراو النصوص يعني تحفظوا مصطلحات يعني راح تفيدكم حتى في حياتكم اليومية. question numéro 2. pourquoi cette action est-elle difficile؟ لماذا هذا الفعل كان صعب؟ يعني أشك هو يحاول ينقذ العقرب وهذاك الإنقاذ كان يجيه كل مرة كان يجيه أصعب يعني. هنايا الإجابة راح تكون شوفوا معايا. à chaque fois que l'homme sage veut sauver le scorpion, ce dernier le pique. يعني كل مرة رجل الحكيم يحاول ينقذ فيه العقرب، هذا الأخير اللي هو السكوربيون كان يلسعه. voilà c'est pour ça cette action était difficile. question numéro 3. qu'utilise-t-il pour y parvenir؟ ماذا استعمل حتى ينقذه؟ كما شفنا في النص هو استعمل ورقة شجرة. donc la réponse هي l'homme utilise une feuille pour sauver la bête. la bête هذه ترجع على le scorpion يعني باش ما نبقاوش اشاك فوا نقولوا le scorpion. question numéro 4. quel est le premier conseil que donne l'homme sage à l'inconnu؟ ما هو أو ما هي النصيحة الأولى التي أعطاها الرجل الحكيم للغريب أو هذاك الشخص اللي كان مار؟ voilà le conseil اللي أعطاها له هي il lui conseille de garder sa nature. نصحه أن يحافظ على طبيعته. يعني الإنسان كيكون طيب وتكون أخلاقه حسنة لازم عليه يحافظ ديما على الأخلاق تاعو مهما كانت الظروف. هنايا ناتشور راهي او على فان يعني برك ليسباس ما كانش كبير. فوالا question numéro 5. relève dans le texte l'expression qui a le même sens que le mot nature. استخرج من النص العبارة التي لها نفس معنى كلمة nature. فوالا nature كما شرحناها هي الطبيعة وطبيعة الإنسان. كذلك كما شرحنا في النص la façon d'être هي
طبيعة الإنسان. فوالا دونك هذه هي لو سونس يعني لو بلو بروش. عندنا ناتور هي نفسها فاسون داتر. هذه هي لا ريبونس. فوالا شوفوا معايا لهنا نيميرو 5 nature égale façon d'être. Question numéro 6. Quelle est la nature du scorpion et celle de l'homme sage? ما هي طبيعة العقرب وكذلك ما هي طبيعة الرجل الحكيم؟ كما شفنا طبيعة العقرب هي اللسعة وطبيعة الرجل الحكيم هي المساعدة وفعل الخير. Donc la réponse est la nature du scorpion est de piquer. يعني piquer هنا راهي القرص أو اللسعة. La nature de l'homme sage est d'aider et de faire le bien. يعني المساعدة وفعل الخير. تبقى لنا هنا أحبتي السؤال الأخير. Numéro 7. Choisis la bonne réponse. اختر الإجابة الصحيحة. D'après l'homme sage, le plus important dans la vie d'un être humain, c'est يعني من خلال الرجل الحكيم الأكثر أهمية في الحياة لأي شخص أو لأي كائن حي هو A. sa personnalité يعني شخصيته. B. son savoir يعني علمه. C. sa conscience يعني وعيه وإدراكه. D. son caractère اللي هي يعني تصرفاته. كما شفنا من خلال النص ومن خلال الرجل الحكيم أن الإنسان لازم عليه دائما يحافظ على طبيعته وطبيعته هي لا بيرسوناليتي تاعو. يعني الإنسان يكون خير يكون يساعد الناس يكون ذو أخلاق حميدة. هذه كامل تدخل في لا بيرسوناليتي تاعو. يعني ممكن أننا نلقاو أشخاص تكون واعية أشخاص يكونوا يعني عندهم علم كبير ولكن كي تكون ما عندهمش الأخلاق يعني هذاك الشيء ما عنده حتى معنى. دونك الفو ديما الإنسان يحافظ على شخصيته الخيرة. فوالا هذا فيما يخص أحبتي مجموع الأسئلة. نتمنى يكون الشرح واضح ونتمنى تكونوا فهمتوه ونتمنى تكون العبرة وصلت لكم. يبقى لنا هنا أحبتي السؤال الأخير. جيكري دون مون كايي يعني راح ننقلوها في الكراسة. تبعوا معايا. Gardons notre nature où que nous soyons ne cessons pas de faire le bien. يعني لنحافظ على طبيعتنا أينما كنا لا نتوقف عن فعل الخير. فوالا بهذا الكلام الجميل أترككم في رعاية الله وحفظه وسلام الله عليكم.